Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ تئي مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ تئي. اي مئا پنهنجي گاڏي پرتي ڪر ذري گهٽ مون کي اچي لڳي هئي پر ڳالهه ته ٻڌاء تون آهين ڪير؟ نئون مهاڏو ٿو لڳي ڳوٺ ۾. مان لالوء جو پيء، لاليء جو سهرو. جي خبر نه ٿئي ته وڃي پنهنجي وڏن کان پڇ. وڏن کان پڇا ڪيان؟ آها، جي وڏا گذاري ويا اٿئي نه ته مڙس هوندوئي، اهو ٻڌائيندوئي ته مان ڪير هان. هاڻي تون ئي کڻي ٻڌاء، پراڻا تالا ايڏي ڊيگهه ۾ ڇا جي لاء ٿو وجهين؟ جي ڊيگهه پسند نه ٿئي ته ويڪر ۾ ٿا وجهون. منهنجو نالو چاچو ريوس آهي. اڳ ۾ مان سڌو هلندو هوس. جڏهن کان مون کي انگريز کڻي ويا ۽ مون تي تجربا ڪين، تڏهن کان مان ريوس ۾ ٿي ويس. ڏي ته خبر، ڪهڙا ڪهڙا تجربا ڪين؟ مون کي اونڌو به ڪين، مون کي سڌو به ڪين. وڏي تحقيق کان پوء وڏي شيخ وڌن وات ۾ ۽ پوء مون کي خبر ناهي جڏهن اڳتي پيو هلان ته پوئتي ٿي پيو وڃان. هاڻي ڪم اڳتي ناهي پوئتي آ ريورس ۾. ڏي ته خبر هن ڳوٺ ۾ ٿو رهين؟ مون کي ته اڄ ٿو نظر اچين. ها سائين ته ايڊريس ڏئي ڇڏيا. نه نه ايڊريس جي مون کي ضرورت ناهي. انهي ڪلوء جو گهر مون کي ڏٺل آ. مائي زڪوٽي تون ڪير هين؟ ڪٿان جي هين؟ هتان جي ناهين ته پوء ڇو آئي هين؟ جي آئي هين ته ڪنهن وٽ ٿي رهين؟ ڇو ٿي رهين؟ ڇا جي لاء ٿي رهين؟ او مئا پون پون، مان قضي آهيان قضي، اهڙو ڪم ڪنديسانء نه جو سڄي عمر ياد رکندين. تون ٻئي ڪم کي ڇڏ، جيڪو مان پڇانء ٿو نه، تون اهو ڪم ڪر. ڀلا ڇڙي هين يا سگهري؟ وتي ٿي رنن زالن وارو ٻوٿ ڪيو گهمندي. مان ولو وياجي جي زال آهيان، مٺل جي ماء آهيان. مون سان عزت ۽ فضيلت سان ڳالهاء، اڻ پورا انسان، ڇو ته مان آهيان ٿوري ڏکي اسٽائيل جي مائي. ڏکي ڀلي هجين، پر اسٽائيل ڀلو اٿئي. ريورس ۾، هاڻي پنهنجو پاڻ کي سائيڊ تي ڪر ته نياڻيء جا ٻار، مان وڃان؟ ها ها، هاڻي تون ڀلي وڃ، پر منهنجي ڳالهه ٻڌ، اهو پون پون وڄائيندو وڃجانء. پون پون ڇو وڄائيندو وڃان؟ توکي خبر آ، هي پون پون وڄائيندو نه، ته قسم سان مون کي مزو ٿو اچي. ڇو ته مان پنهنجي ماء کي ڄائي هيس، اها به بس ۾. جڏهن اک کوليم نه ته پهريون آواز مون کي انهي پون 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 جو پيو هو ڪن تي. اڄ مان به وڃي ٿي گهر ولوء کي چوان ته ولو مون کي به پون پون وٺي ڏي ڇو ته مون کي ڏاڍو وڻيو پون پون. بچي وياسين ڇا؟ ٿورو ته ڪلهو ڪلهي سان لڳي ها. خير ته آهي، هن ڳوٺ جا مرد زائفن کي ٽڪر هڻندا وتن ٿا. نه نه ائين ناهي، تقريبن ڳوٺ ۾ شريف ٿا رهن، مون کان سواء ريوس ۾. نه نه چاچا، تون خوش نه ٿي، هن ڳوٺ ۾ تون ئي هڪڙو لوفر آهين. انهي موالي کي پنهنجي برادر ۾ شامل ڪر. موالي؟ اهو ڪهڙو کنڀڙ؟ اهو ڪلو وارو نياڻو. ها ڪلو وارو نياڻو؟ هه پوء ته ذري گهٽ منهنجو به نياڻو ٿيو نه، ڇو جو مان لالوء جو پيء آهيان، پيء ريوس ۾. ريوس ۾ معنيٰ خانداني ڪريل آهيو نه؟ ڇوڪري سنڀالي ڳالهاء، اسين خانداني ڪريل ناهيون، پر ڦريل ضرور آهيون. اهو تنهنجو نياڻو موالي مون سان ٽڪرايو آ. ها ڇوري مون وارا ڪم ڪرڻ شروع ڪيا ڇا؟ صحيح چوندا آهن عادت ٻڌ رنگ سان، ڪارو نه مٽائي، ڪمرو ضرور مٽائي. ائين نه آهي چاچا ريوس ۾ ڪارو ٻڌ ڪمري سان، رنگ نه مٽائي، عادت ضرور مٽائي. سڌو ڪري ڏيڻ جي مهرباني پر محترمه توهان آهيو ڪير؟ ڳوٺ ۾ نوان ٿا لڳو نوان. مان صوبيدار سوتلي جي زال آهيان. حاڪم زادي هڪل سان هاٿي ويهاريندي آ. هن ڳوٺ ۾ نئين مان ناهيان، نئون تون ٿو لڳين. لڳي ٿو ته هن ڳوٺ ۾ منهنجي وڃڻ کان پوء تون صوبيدار سان پرڻجي آئي هين، تڏهن ته نٿي سڃاڻين، نه ته هن ڳوٺ جا گهڻا ٻار منهنجي ڪلهن تي چڙهي گهميا، پر جوان نه ٿي سگهيا. جوان نه ٿي سگهيا مطلب؟ منهنجو مطلب آ ته مان ٻارن کي ائين کڻي ريورس ۾ هلندو هوس، نه کامي ۾ ڪو، نه ڪو گپ ۾، نه جيرا بچيا، نه جوان ٿيا. هڪڙي مهرباني ڪندين چاچا، ريورس ۾؟ جي حڪم ڪر. انهي موالي کي ڪلهي تي کڻي ڳوٺ گهمائي، متان به ڪرائي مڙڪو ڀڃي وجهيس، نه ته توهان جي عزت ليلام ڪرائيندؤ. ڇوڪري لڳي ٿو ته توکي مواليء جي باري ۾ تمام گهڻي غلط فهمي ٿي آ. موالي مشڪرن جي ڳوٺ جي جان اٿئي، ائين سمجهه ته سڄي ڳوٺ جو مان اٿئي. موالي مشڪرن جي ڳوٺ ۾ نه هجي نه ته هي سڄو ڳوٺ کنڊر ٿي وڃي، کنڊر. چاچا ريوس، ان موالي سان جيڪو مان حشر ڪنديس نه ۽ موالي کي جيڏي مهل هن ڳوٺ مان نيڪالي ملي نه، پوء ڏسنداسين ڳوٺ کنڊر ٿئي ٿو يا نه. وري الائي مواليء ڇا ڪيو. الله خير ڪري. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.